Hello and welcome back to another video. Aujourd'hui, on va faire la suite de la vidéo précédente. Alors, c'est quoi un élément régulier? Soit E étoile un magma, c'est-à-dire que E est un ensemble muni d'une loi de composition interne. Un élément A est dit régulier ou simplifiable si et seulement si, quel que soit X, Y appartenant à E, qui connaît les deux conditions qui تحققوا. Les huma A étoile X égale à A étoile Y implique que X égale à Y et X étoile A égale à Y étoile A implique que X égale à Y. نشوف واحد l'exemple باش تفهموا أكتر. مثلا عندنا 2 fois X égale 2 fois Y. هنايا ممكن أنني نسامبليفي ب 2 اللي كيعطينا بلي implique que X égale à Y. Donc هنايا هنقولوا بلي راه 2 est un élément régulier. Si étoile est commutative, alors il suffit de vérifier une seule relation. علاش؟ إلا كانت étoile commutative كتعطينا l'égalité ديال هاد les deux choses. دونك كنحتاجو نبينو غير واحد لا relation من هادو. نمشيو دابا ندوزو للسو جروب ولا رد عليكم تبعوا معايا فيه حيتاش سي تري امبورطون. بزاف لي زيكزارسيس ملي كيطلبوا نبينو مثلا بلي راه اش تان جروب شي بعض المرات كتكون كومبليكي وكنبينو بلي راه هو السو جروب صافي كنقولوا بلي راه الوغ سي ان جروب حيتاش عندنا هاد لا ريلاسيون هنايا اللي كتقول لنا بلي راه تو سو جروب اي ان جروب. الوغ سوا جي étoile ان جروب اي اش انكلو دون جي. ضروري خاص هاد اش تكون انكلو دون جي. H étoile est un sous-groupe de G étoile si et seulement si qu'on a les deux conditions qui تحققوا. H est différent de l'ensemble vide, c'est-à-dire qu'il y a au moins واحد l'élément في H. Donc H ماشي vide. Et quel que soit X, Y appartenant à H, X étoile Y prime appartient à H. Avec X prime, شناهي X prime هي le symétrique de X par étoile. نمشيو دابا للهومومورفيزم. شنو هو هومومورفيزم؟ soit E étoile F truc deux ensembles munis de lois de composition interne et F une application de E vers F. إلا بغيتو تفهموا مزيان شكون هي une application ممكن تشوفوا الفيديو الاخر اللي كاين في لاشين تاعنا. On dit que F est un homomorphisme. Homomorphisme عندها deux appellations, morphisme ou bien homomorphisme de E étoile vers F truc si on a quel que soit x, y appartenant à E, f de x étoile y égale à f de x truc f de y. C'est-à-dire l'image des composés égale à le composé des images. نشوف واحد l'exemple باش نفهمو أكتر. Soit في une application, son ensemble de départ est 0 plus l'infini. Ces images appartiennent à R tel qu'elle associe à tout élément x logarithme népérien de x. كنشوفو هنايا بلي راه on a quel que soit x y appartenant à 0 plus l'infini في ديال x fois y كتعطينا بلي راه اللوغاريتم ديال x fois y égale à logarithme de x plus logarithme de y égale à phi de x plus phi de y. Alors donc phi est un homomorphisme de 0 plus l'infini fois vers R plus. دابا نشوفو لي بروبريتي اللي كيكونوا عندنا الا جاب الله بينا بلي راه F est un homomorphisme. كنشوفو الا جاب الله بينا بلي راه واحد لابليكاسيون F est un homomorphisme كيكون عندنا دي كونسيكونس d'hérédité, c'est-à-dire نفس لي بروبريتي اللي كيكونوا عند الاتوال في هاد لونسومبل او هما اللي كيكونوا عند تروك في اف دو او. ردوا البال هنايا حيتاش ان هومومورفيزم اي اون ابليكاسيون اللي كتمشي من او لاف دو او. كما كنشوفوا هنايا الا كانت عندنا اتوال اسوسياتيف كتكون عندنا حتى تروك اي اسوسياتيف. الا كانت عندنا اتوال اي كوميتاتيف حتى تروك كتكون كوميتاتيف. ولا كان عندنا واحد ليمون نوتر ديال لا لوا étoile كيكون عندنا واحد ليليمون نوتر ديال التروك اللي هو اف دو او. نفس الحاجه بالنسبه للسيميتريك دو اكس كيكون اكس بريم وهنايا في اف دو او كيكون عندنا هو اف دو اكس بريم. دابا نشوف شكون هو isomorphisme, endomorphisme de groupe ou automorphisme. On appelle
isomorphisme de E étoile vers F truc tout homomorphisme bijectif. كما كتشوفوا هنايا الا بغيتو تعرفوا شنو هي بيجيكتيف راه كاين واحد الفيديو اخر كيشرح شنو هي لا بيجيكسيون في لاشين ديالنا. دابا نشوفوا شنو هو ان endomorphisme de groupe. Endomorphisme de groupe de E étoile est un homomorphisme de E étoile vers E étoile. شنو هو endomorphisme؟ هو واحد الهومومورفيزم اللي كيمشي من E étoile من واحد لونسومبل E لونسومبل نفسه، هذا هو endomorphisme. وشنو هو اوتومورفيزم؟ هو واحد لوندومورفيزم بيجيكتيف، يعني واحد الهومومورفيزم اللي كيمشي من واحد لونسومبل او لونسومبل نفسه او و بلس لا بيجيكسيون. Si F est un isomorphisme de E étoile vers F truc, alors F transfère les propriétés de étoile dans E étoile vers la loi truc de F truc. On dit que E étoile et F truc ont même structure. Alors مثلا في واحد l'exercice عطينكم بينتو اصلا بلي راه داك لا لوا étoile est associative ou commutative، وبينتو اوسو بلي راه F est un isomorphisme de E étoile vers F truc. وجاب الله قالوا لكم بينوا ليا بلي راه تروك راه اسوسياتيف ولا كوميتاتيف، نتوما اصلا مبينين بلي راه ايتوال اسوسياتيف وكوميتاتيف. الوغ غتقولوا puisque f est un isomorphisme de étoile vers f truc, alors les propriétés de la loi étoile راهما نفسهم كيبقاو les propriétés ديال la loi truc dans f. الوغ صافي وكتكتبوا بلي راه تروك اي اسوسياتيف تروك اي كوميتاتيف، ما كتبقوش مديمونطريني كلشي داكشي، كتكتبوها ديريكتومون ان باراغراف وصافي، يعني كيسهل عليكم لا ريزولوسيون ديال ليكزارسيس. دابا نجيو نفهموا لا ديستريبيتيفيتي. soit E un ensemble muni de deux lois de composition interne étoile et truc. On dit que truc est distributif par rapport à x dans E si quel que soit x, y, z appartenant à E, x truc y étoile z égale à x truc y étoile x truc z. إذا كان عندنا عاوتاني t est commutative, alors il suffit de vérifier l'un des deux conditions 1 et 2. نمشيو دابا لواحد ليكزومبل باش نفهمو مزيان شكون هي لا ديستريبيتيفيتي. هنايا مثلا عندنا 4 مضروبه في 5 بلس 2 هي نفسها 4 مضروبه في 5 زائد 4 مضروبه في 1، يعني بحال كنفرقو هكا بحال كنشرو. دونك كنقولوا بلي لا لوا فوا est distributive par rapport à la loi plus هنايا. مي ملي كتجيو تشوفوا مثلا بلس n'est pas distributive par rapport à fois. مثلا درنا 4 بلس، مثلا بدنا هنايا ودرنا هنايا بلس وهنايا فوا، واش ممكن اننا نقولوا بلي 4 بلس 5 فوا 4 بلس 1؟ لا ما يمكنش. دونك بلس ني با ديستريبيتيف بارابور فوا. نمشيو دابا نشوفوا شكون هي نو. soit E un ensemble muni de deux lois de composition interne étoile et truc. ولينا دابا كنشوفوا واحد l'ensemble muni de deux lois de composition ماشي واحد اللوا. On dit que E étoile truc est un nanon si E étoile est un groupe commutatif ou T est associatif et distributif par rapport à étoile dans E. إلا بغيتو تعقلوا على هاد لي كونديسيون يمكن انكم تحفظوا هاد الكلمه سيكاد. هاد سيكاد تفكروا بلي راه هي دابا سيكاد هنايا هي كترمز ل E plus E étoile خاص يكون ان جروب كوميتاتيف، وهاد اد هادي تتخص هاد لا لوا الثانيه تروك باش تفكروا بلي راه تعني اسوسياتيف و دي كتعني ديستريبيتيف. نشوفوا دابا لي زوطخ شوز. هنا الا جاب لك عندنا واحد الا كان عندنا واحد ايطوال تروك ان نانو وكان عندنا داك لا لوا الثاني تروك كوميتاتيف، الوغ كنقولوا بلي راه هذيك لانو اي كوميتاتيف. وسي عاوتاني او ايطوال تروك ايت ان نانو وكان عندنا داك لا لوا تروك ادمي ان نيمون نوتر كنقولوا بلي راه او ايطوال تي ايت ان نانو يونيتير. هادو خاصكم تحفظوهم وتعقلوا عليهم.
نشوف واحد l'exemple z plus fois q plus fois r plus fois c plus fois sont des anneaux commutatifs et unitaires. علاش هاد z plus كنشوف واش كيتحقق فيه دوك الشروط اللي كاينين عندنا. كنتفكروا عاوتاني سي كاد سي واش z plus واش هو واحد لو جروب هو واحد لو جروب واش لا لوا بلس كوميتاتيف commutatif commutatif alors z plus est un groupe commutatif alors بينا ديك سي ومع سي commutatif بقات لينا دابا نبينو غير واش فوا واش لا لوا فوا associative و distributive كاين عندنا التحقق تاع داك الشرط دونك z plus fois est un nano. دابا خاصنا نبينو بلي راه هي commutative و unitaire. امتى كنقولوا بلي راه واحد لانو كوميتاتيف؟ الا جاب الله كان داك لا لوا الثاني كوميتاتيف واش لا لوا فوا كوميتاتيف سي كوميتاتيف واش ادمي ان اليمون نوتر وي دونك هاد زد بلس فوا اي ان نانو كوميتاتيف unitaire. نمشيو دابا نشوفوا اخر حاجه شكون هو انكور soit un ensemble muni de deux lois de composition interne étoile et truc. On dit que E étoile truc est encore si E étoile est un groupe commutatif. عقلوا عاوتاني على داك لو مو اللي قلت لكم سي باش تعقلوا على لي كونديسيون اللي خاصكم تبينوا بهم ان جروب. و لا كونديسيون الثانيه خاص يكون E étoile truc est un groupe. شنو هي E étoile؟ يعني E privé de zéro E وما فيهاش زيرو est un groupe. سنبينوها بلي راه حتى هي جروب وسنبينو بلي راه تي اي ديستريبيوتيف بارابور ا ايطوال دون او. وهكا كنكونو سالينا الرابيل على لي ستركتور الجبريك. thank you for watching this video. Please like and subscribe. الا كانت عندكم شي كيستيون ممكن انكم تكتبوها في الكومنتس down below وهادي نجاوبكم ان شاء الله. And see you in another video. Bye.